ملڪ ۾ گئس جو بحران شدت اختيار ڪري ويو آهي، جنهن کانپوء سموري ملڪ ۾ گئس جي نون ڪنيڪشن تي پابندي لاڳو ڪئي وئي آهي. پيٽروليم واري وزارت جي ذريعي موجب آر ايل اين جي سپلاء متاثر ٿيڻ سبب گئس جي گهريلو توڙي ڪمرشل ڪنيڪشن تي پابندي مڙهي وئي آهي. حڪومت ڪئي سالن جي پابندي کانپوء ڪجهه مهينا اڳ نون ڪنيڪشن جي اجازت ڏني هئي. سوئي ناردرن جي جنرل مئنيجر موجب نون گئس ڪنيڪشن تي پابندي جو فيصلو آر ايل اين جي سپلاء متاثر ٿيڻ سبب ڪيو ويو آهي. ناظرين اوهان کي هڪ دفعو ٻيهر ٻڌائيندا هلون ته ملڪ ۾ گئس جو بحران شدت اختيار ڪري ويو آهي جنهن کانپوء سموري ملڪ ۾ گئس جي نون ڪنيڪشن تي پابندي لاڳو ڪئي وئي آهي. پيٽروليم واري وزارت جي ذريعي موجب آر ايل اين جي سپلاء متاثر ٿيڻ سبب گئس جي گهريلو توڙي ڪمرشل ڪنيڪشن تي پابندي مڙهي وئي آهي. حڪومت ڪئي سالن جي پابندي کانپوء ڪجهه مهينا اڳ نون ڪنيڪشن جي اجازت ڏني هئي. سوئي ناردرن جي جنرل مئنيجر موجب نون گئس ڪنيڪشن تي پابندي جو فيصلو آر ايل اين جي سپلاء متاثر ٿيڻ سبب ڪيو ويو آهي.